اتظلمت واتقهرت ومحتاج دعاء ترد بيه الظلم اللي وقع عليك. عايزك تقوله الدعاء ده كل يوم قبل ما تنام، وبإذن الله ربنا سبحانه وتعالى هيرد الظلم اللي وقع عليك. اسمع الدعاء: اللهم إني أسألك النصر والغلبة على من ألحق بي الأذى وقهرني. اللهم احفظني ممن تسبب في تعبي وضيق صدري. اللهم ارزقني الراحة وانشراح الصدر، فأنت القوي ونحن الضعفاء يا الله. اللهم إني أعوذ بك من أناس لا تخاف من الظلم، وأسألك يا ربي أن تبعدهم عنا. اللهم فرج همي وفرج كربي، وارفع الظلم عني وعن كل مظلوم يا رب العالمين. اللهم أنت ولي قلبي إذا ضاق، اللهم أنت حسبي إذا ظلمني ظالم، ولم يراعي ثقل هذا الظلم على صدري. اللهم أنت الناصر وأنت المعين، وأنت على كل شيء قدير. اللهم آمين يا رب العالمين. وصل اللهم وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.